دينا كثلام ولكن أسلم نوال مرحبا يسون نفرق يسون يدين يميد سمكة خاصة يبقى ولكن موسى حنا نغاين دينا يدين أعطيكم الصحة. دونك أمشي كدينا خويا مزيان سرفرح دار القرآن يونت الشاولة الساكين ونفرح يسولك ويدو سامة ثباتين في ولكن غير كلهم أما لو ديراكتور دو ليكول تيزي ثلاثة لو ديراكتور دو ليكول دو شرفة ناخذ درينا كده عن الشرفة خاصو لما ذاك تمارا الشرفة نسن هذا الحاجة هذه سي ان فيلاج سي لا رش الشرفة دونك أو لوكازيون هذا دي بوليسيسيان أكيد تزرع من كلهم سي ان تراك بون ريزولتا ذيني تروز يكون أكيد أما ذات الحاجة هذه أما تيزي ثلاثة أما الشرفة الحمد لله نسال كل أدي تساكن الغنى أدي تساكن الغنى والغنى كيس واش دوسا donc apparemment à leur tête la directrice de l'école Madame Jdoud dans le Vergas Zakir, Vergas Zamtov Cheikh Tinakir الشيخ تلاقيه سلسلة ربما على ريزولتا هذه نقول تيجي ثلاثة أصابت السلافة البابا غير كلين سهران غير كلين سيدي الخيارتين لنا يسكونا موافق هكذا رسلين رمضان جرانا رمضان جرانا مرحبا Je remercie toute mon équipe qui a beaucoup travaillé, persévéré, ainsi que tous les parents d'élèves qui nous ont beaucoup encouragés et sont toujours derrière nous, nous ont toujours aidés. Je les remercie. يعطيكم الصحة لوني بارك الله لأن أنا أول صدري ولا شيء بحال أعطيت الصحة ولا هني صغار إذا قد كملت ديك السي هذا كملت ديك الليسي لا فوالا لو باك إن شاء الله وبغد دينا كان يوم المسلمين كي دينا un poète français et la nature est là qui t'invite et qui t'aime plonge-toi dans son sein qu'il t'ouvre toujours quand tout change pour toi la nature est la même et le même soleil se lève sur tes jours. C'est-à-dire, je souhaite que le même soleil se lèvera toujours sur les collègues de l'Hajj, Inch'Allah. سنين عطاين صحة وقالت من الانيسياتيف خدم المجتمعين كدينا مشينا ربي بغا غادا نويون بوال يوت ملكات لاياس et pour tout un village pour éduquer un enfant أقشيش الشيخ وحدس ولزميرا وحدس إما البرج واحد شنو زميرنا إلى قيام زدار يسال معنا يعني باش كبير غادي نربي أقشيش السلام عليكم
Alors, je suis très contente, surtout je me sens vraiment émue d'avoir une équipe surtout qui travaille, qui contribue bien. Les élèves sont très bien élevés. La première des choses, mais les collègues, quand j'ai mis les pieds ici, j'étais très contente de trouver des élèves très calmes, posés et bien élevés. لقيتي يما ديالي تروحوا لست تفاره ونست يعجبني الحال مليح باسكو حتى يما تقارب مليح الميس خير كواركاس bien sûr même les papas de Tsessen ils sont très gentils ils nous respectent très bien et je suis très contente. En ce qui concerne la fête qui est pour la cérémonie de remise des prix pour les élèves du 6e, je peux dire que c'est quelque chose d'extraordinaire. D'abord, il m'a été un honneur d'être présent à la première cérémonie et je crois que vous êtes en progrès. Nous sommes vraiment satisfaits. En tant que directeur de l'école primaire Tissétana, j'ai toujours les élèves de Hadj Ali dans mon cœur. Pour moi, c'est une fierté d'être avec vous parce que, d'abord, les élèves de Hadj Ali, c'était des élèves qui travaillaient à l'école Tissétana,
des élèves sérieux, des élèves qui ne s'absentaient pas. Donc c'était un exemple de bonne conduite. C'est pour ça que pour moi c'est une fierté d'être ici et de reconnaître que ce village a tous les honneurs d'avoir des enfants éduqués et instruits. السجين أما كنا السجين الأول وأنا دينين أنا وصلت الساق أنسوا لك كل قدر الحاجة يعني سي قسميت في الرجالة نكوني هذا شنا قارني لي شي ثلاثة يجرساني فلاواني طيجان الماكله ولاش أدفن ولا شاف ال11 أروحنا ما تبدات الصورة أذو غالن تمدد أذو غالن أرمي السجين الحمد لله فرحة تخص فرحة شوية كم تخدم الدرس فاش ودم في كان وكيل مدار حاسيسي مدار حاسيسي تورا يعني ذا شو تحس ما كتدرس فرحة كم في كان وكيل راهي وما كيتبدا Donc, pour commencer, donc, je tiens à remercier les membres du comité, ceux qui ont organisé la fête Ekir. Aussi, nous avons qui ont réussi à la 6e, nous sommes à la 5e, nous avons à la 9e. ان شاء الله بس كي يصير الورش اللي نقص كده هاي انا خدمت النهار يا سلام تنعس كبير كواس ورش الفرو الفرحه وضرب حل لا الفرحه بس ريزيت ورش شرا بس الفرو l'écolier merci bien pour tout le monde. Inch'Allah, كل شيء قوسك يجي لنا عشتا فرحة ميدي دار لنا المغرى يكيم ورشكيم نعقوبة مارك هادي تكون صحة يمدينا يمدي صحبت الدرس انت خدمت ثمرة يكيم هادينا تصحة معي يمدينا ديريكتريس إيكول أي الحاجة هادي كاميرا الحاجة هادي هذا مزيان هذا الشكل تصل للديريكتريس الوصول كلها ونتسلم لها الخدمة أكثر كله الخدمة لا تص كنا نتمنى on a un objectif surtout pour sensibiliser على الشكل كلي سي pour les encourager même وياه نصلي غاد في اللي كيبغي تخاتم ديال دويا هيا ضربوا يكي زن صندل زميت كان الفرحة سعدي ان شاء الله في الله غتبان دابا ان شاء الله هذا حمزة غانية خاص يابانية نروح نحضر على البارك الشكرا تدعي فرحة ميف كان كادو تمني تكمل كذا القراية اليوم